أنا جو حاميسان ها موشين ولا كيني كرا حلبان هذا حق دستوري أي أوليهن موشين إن لا كيانه متقع أنا إيشك حكومة إيه هيتك سوفلينا أو أي أو أركان هنا اللي حساب تمان أنا فقه جارو ما ده فقه جارو مزيرة دو كمدي لكن حلبان هذا أركتي إليه أفرتني صمت الحلبان أي موشين كانت أم لأن ما أفرتني دور حلبان هنا يدولني أذكرها عيان ما كمدي هاي حلبان هذا قد بيه شلي موشك حلبان كمرك أوتك تدو حكوليه وراب اللي عينه يا وحل إليه توبيانا تاي ما هي قال هلا يساني يموشن مكيني كرتي دات كاسيدي سوا مال مهان عيتم اي وزارة لها كقي لنا اي انا وحان او اركا دات رأي ريسن اي دات رأي ريسن او قبي ليسن او قبيالة ليسن اي وار قبيالة iyo reer dowlad lagu ma noqdo hadii marka wada kala la furo oo la yiraahdo nin siyaasi oo asaga naftiis isu wardeenaa hubka aan ka qaadaya haddii culays madaxweynaha ku soo noqonay noqonaysa dadka aan dowladda ahayn hubka laga dhigaa waa shaab soo ma siyaasinta oo kala qaar kood baan aan siyaasi ma dhig aniga siyaasi ma maqlay inuu yiri laakiin dadka aan yiri siyaasi ahaw shacab ahaw sarkaal ciidan ahaw waxaad rabtid aniga xildhibaan aan nugahan Itoobiya ragii la diriray ayaan ka mid ah waxaan u malaynayaa dhowr jeer aan ku dhaawacmay dagaalka Itoobiya aniga horta weligay Itoobiya ma tegin baasaboor Itoobiyana ma lihi xukuumadda hadda aan ka sheekeynayna dhalinyarada baraha bulshada habeenadan xildhibaanada ku caynayso horta qaarkood ama intooda badan baasaboorka Itoobiyaana ay wataan bal iska daay kuwa diblomaasiyiin wataan ognahay annaga oo ku jira golaha wasiirada bismillaahir rahmaanir rahiim assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu kulanti wacan oo wanaagsan daawadayaal iyo dhageystayaal halkani waa TV ga Shabeelle ku soo dhawaada wareysi gaar ah oo aan la yeelanayno xildhibaan Maxamed Cali Cumar Caananug oo ka tirsan baarlamaanka Jamhuuriyadda Federaalka Soomaaliya gaar ahaan golaha shacabka xildhibaanka waxaan wax ka weydiin doonaa xaaladihii ugu dambeeyay ee dalka gaar ahaan shaqada iyo kulamadii ugu dambeeyay ee baarlamaanku uu yeeshay xildhibaan Caanug waa ku soo dhoweynayaa TV ga Shabeelle ku soo dhoweyn waa maasanta adoo xildhibaan dabcan kulamadii ugu dambeeyay ee baarlamaanka rabnaa inaan wax ka weydiino shalay ilaa konton xildhibaan ayaa waxa ay mooshinka gudbiyeen wasiirka wasaaradda arrimaha dibadda ee xukuumadda federaalka Soomaaliya mudane Axmed Macalin Fiqi iyagoo dabcan ujeedooyin kala duwan u cuskanaya horta ugu horeyn ma kamid ahayd xildhibaanada gudbiyey shalay mooshinka wa maasanta bismillaahir rahmaanir rahiim alxamdulillaahi rabbil caalamiin salaatu wasalaamu calaa rasuulillaah wa maasanta ay soo faysane waana ku dhowahay TV ga Shabeelle aniga kamid ma ahayn xildhibaanada mooshinka geeyay laakiin xildhibaanada gudbiyey mooshinka waa xildhibaan saaxiibaday waana ogahay in la gudbiyey mooshinkaas laakiin aanu qayb kama ahayn dabcan marka hadii aad ogtahay qayb kama ahayn dabcan saa sheegaysaa laakiin aad ogtahay abaabulkiisa iyo meesha ay wax ka soo bilowdeen baad tala iyo qorshe iyo wax ma ku lahayn maya kuma lahayn laakiin xildhibaanku sidiisaba horta mooshin inuu geeyo waa haq dastuuri ah waana geyn karaa mooshin xukuumadda iyo hay'adaha fulinta oo dhan ayay xildhibaanada golaha shacabka ay waxay ku leeyihiin korjoogteen sax ah korjoogteyntu haddii la suurad xumeeyana waa suurad xumaanaysa laakiin annagu waxaan ka eegaynaa dhinaca sharciga ayaan ka fiirinaynaa annagu dowladaan nahay baarlamaanteeriyaan ah hay'ada is-xisaabinaya korjoogteen isku leh ayaan nahay golaha shacabku waa awoodda ugu sarreysay dalka inay la xisaabtanto xukuumadda iyo qaybaha fulinta oo dhan ayaga ayaa waxay u leeyihiin haq dastuuri ah dastuurka ayayna ku caddahay markaad fiiriso dastuurkiibaana horyaala markaad fiiriso cutubka lixaad qodobkiisa lixdan iyo sagaalaad farqooyinkiisa hoosoo dhan haddaad akhriso awoodaha baarlamaanka ayuu ka sheekeynayaa inuu u yeeri karo xukuumadda ra-iisul wasaaraha xukuumaddiisa guddiyada madaxa bannaan hay-adaha waxaasoo dhan ayuu xaq dastuuri ah uu u leeyahay baarlamaanka inay la xisaabtamaan korjoogteeyaan haddii lala xisaabtamo xukuumadda ama wasiir ama hay-ad fulaneed haddii ceeb maaha waa qayb untoosinta ka mid ah marka maxay mushkilad ay leedahay haddii qofka inta loo yeero lala xisaabtamo ilaan shalayba codka kalsoonida xukuumadda baarlamaanka ayaa siiso ma
هدي مانتا شلي عودك كلزوني ده ديبارمان كسيا مانتا إن ليه هذا الله ما حساب تام كرام مكر جوكتين كرام صحمية كورا مركي حلي كان إن دبعا دولد يدو دالك اللي دوم ودا ودن كدقال لابد إن عو كجرو على الشباب يثوبيا أو كله حلي بانضو إن حكومة دي ولي بوسارد أريمها دبده ودقالك أريمها دبده فورين كأومي مثلا وسير كذي إن حلي كان لا كيرو سيوارك هرتوا ما حسنت هرتوا دقالك قايم عن كنا هاي إثيوبيا أنا أنجو هدا نبض يهشيس من اللي منهن أنا جا حلبان عن نجهان إثيوبيا رجل لدر ذي أيام كاملة حنو ملاين يا دور جهر عن كل دعوة عماي دقالك إثيوبيا إثيوبيا عدو كوبات يا الشباب ماشوا يجوا جاي هرت يجوا تاني قف كسا صومالي هضمير لأن هالكاسي يجوا تاني لكن maalmahaana waxaan ugu jeedaa baraha bulshada xildhibaannada iyo lacaynaayo leeyahay waa Ethiopian iyo xaqay ka hadleen iyo xaqay ka hadleen waranaga horta sharciyan ku wada joognaa dastuurka sharka oo 15 cutub ka kooban Soomaali kaasi ku heshiisay wax ka san gudhiis ay ku cadiyeen markii la isu iimaan wayna kaasa la isku yimid waxaan rabaa halka inaan ku sheego ninka la yiraahdo Soofaysan oo ku cadeeyo aniga horta wiliga Ethiopia ma tigay passport Ethiopian ma leh حكومة ده هذا عن كشيء كين إن لأن يرى ده بلشدة هبينا ده عن اللي معناه ده كو عينيس هرت قاركود أما أنت هذا بنا بباسبور إثيوبيا وطن بل إسكت ده كو دبلوماسيين وطن أبنها يعني أو كجرا قلها وزير ده إثيوبيا واحد كده أكتا على كذا حفيز كا ما يش متقع أنا إشاك برنامج كي حفيز كي رئيس وزارة كم دحين أنت قول حيس أيه هرت على كذا خلك صورت كم مضيع تيار الدولة أفر إلا باتن ساعة تماد ملب يعانان ما كانت ورطة قاضي كانت دراجس دراغي كانت دراغو أي كانت ورحدي أن علمنا ووحان أن شيغين أي سل أهين قير الجبان أديس أهين من جوجين قاد كان دراغة ضوي أمد أن كدل دليس وأفر إلا باتن ساعة متقان إشاك دراجس كان إلا وحفي عنه ما كانت علم لنا سيرك أرمه حرير كود ما هوس ولق موشين كحلي قال لك يعني وسير كأرمه الدبدة عنو وسوى فرد وسير كان كصاحب كوا إحنا معلم في قيوان أن صاحبا هاي أسكو تيم هاي تيم كدل جنا ولا هاي نرت مفهم إيش نن أضاي أهو صاحب أنا هي شال وحو يقول وزير وحو يقول عنو وهوشان قل رجع صاحب بدأ كشقي بالرامس كان يهوس لوديكو كما ديدنا واخبلي لكن حل بانك مركا اختك تدو حكولية وراب اللي عاينا يا وحل إليها إتوبيانا تاي ما هاي قال هلا يساني يموشين مكيني كرتي مركا هرتو حان ربها لك أنا كعدة أنا أحمد معلم فرقي شقدي سنة وكو قناع سنة طبعا قلها حكومة دو كجرة حكومة دو سيلا ولا حساب تما الله ولا حساب تما أنا حساب تما وح مشاكل أهي لا ما جرتو لكن نبى موقتها وحلقة شاكي نن عرق يقول شبويري علوشي سويتوس ورل ما ذا الريال وهداي هاتا وحان موشين كان سح ويهاي وحلقة جاري كرا حل أيضا ظروفان وحيلا إحالة ذا أن كجرنا لقيمين أيضا وحلقة جاري كرا حل لكن إن نحن عنا ما تقعنا إيشك حل جرة ديو اللي يراه ده وحي حل حلي وحل اللي بعنا دي موشين كأن حل لا الله دين عكلنا ما تقعنا دلنا يراه دي وزيارة ده وش قيني سي حل اللي بعنا دي جاي في سنة عين يان هذا سحمة وأنا وح أنا ما تقعنا حبونين إن لا سمعي أحمد معلم فقي موشين كو أد بكوي مت هذا حل جان لو جاي دني وسير كاري ما هدي بدك ها هي بقى لو أدين يهرت محكمة حل اللي بعنا ده أنا وهرت أدين تمارك وحل وسو أدين مارك لكن برلمان قال كيني دونا aragtidee iyo fikirka waxaan ka aaminsanahayna baarlamaanka ka diiban doona haduu ilaahay yiraahdo laakiin mooshin ma laga keenin kara iyo ma taqaana ii sheeg ma laga keenin kara ma laga keenin karo aniga waxaan aaminsanahay ha mooshin waa laga keenin kara xildhibaanada haq dastuuri ayay u leeyihiin mooshin in laga keeno ma taqaana ii sheeg xukuumadda ii hay'ad ka soo fulina oo ay u arkaan inay la xisaabtamaan aniga fiqi gaar uma dhahay fiqi golaha wasiiradu ka mid yahay laakiin xildhibaanadu aragtay leeyihiin أفرتن يسمت الحلبان أيام موشين كانت أم لين ما أفرتن يو دور حلبان إنه يدولني أذكرها عيان لكن موشين كأنا وحنا أمسان سيدة موشين ولكن كرا هيدا فلين تنا والله رح يصاب تمن كرا حق دستوري أنا أقصي أنا رح يصاب تمن وحنا قرر ربعنا كوع سوسي
قاب كل حدين السجالة ده أمريكا كشيء كينه يقاب كله كينه يقاب كأودها برلمان كي يقاب كمقرنة إيشي قال الله حساب تما الحكومة دي هاي كسوفننا قلب كتضمان تنات إسلع عطب كاس اللي حاد قلب كتضمان تنات مركا آخر شيء حلبانكا عط كيسة لقوم أدي بعدين كرو حلبانكا قول يسلام بارك الله لقوم حد جد لقوم حد جد كرو مقرنة إيشي حسان الله جم قاعد كرو إلا هالك سيكو عدها وحياةها متقانة إيشك حلبانك شرف كيسي كراميديس وحلو إلى ليهرتا قلبك تضبط قلبك تضبط أنا لكن سيد مقطع حلبانه دموشينك كياني هو كهري وأرم وحام مقطع حلبانه ذو مرك هذا أي هاللام بإن أفصل الحكومة لق أي تاي محاد أو هذا الشين أو أيجي قاعد كبد إني يهين كور هرتا فيري مدا ربع أنا كوشة بس سيد هذا بقى أنا قد دستورا لنا قف كارت ما أنت وتجارت واسك عايت تمي كرا وحدون وشيء كرا هدوس حشوني شرعي وقدن كانوا أصلا آخرينين برضه قف كوش حدونه سمين كرا لكن دت كسيدي سوا معلمها عن عايت تمي وزارة لها كقيلنا أنا وحنا وأركا دت رئي رئيس إني دت رئي رئيس أو قبيلة رئيس أو قبيلة رئيس إني ورقبيلة يفر دولة لقمان نقطة هذه الانستيوشن عن نورديسن دستور كاسان لان هاي مدحوينها أساقها لغو دورتي آنيق أساقها لغو داريي إد كاستة حل هايس أما بارمها النقطة أما حكومتها النقطة أما مدحوينها النقطة هو دستور كاس أيا لغو دورتي أساقها لغو داري كاس آن وذا إلا شنو إن هذا نغو بناهنك حلبان لغا عاي إن وزير بناهنك لغا عاي إن مدحوينها بناهنك لغا عاي وها معنى يسوكر لنا يسمالي وردانا خير كهالين خير وح غير بدانا كهالين استعاموس حديثها ما دام اتشكتين صاحب هذا هيدن احمد معلم فقي ما كشقيني صح هذا ادو ان اد قشيد ارنت الموشنك او ظروفنا ودنك او كجيرو سيده هوري بعدو شيكتي ان غاما وها ليري جيل جيرو هوس وا لو دقاي ان اد كور تكتي وا ما حسنت هي اني وح كاستو حل لو غارايو وناغي هورمر اه مركز توا كشقينيا لكن وحان ديدنا قف صوماليا أما حلبان شرفاً أركتيدس إن لقوا علادي أنا مرة ما أقبلها أحمد معلن صاحب كواية قالها وزير هذا شأن اللي بعدين كوزير دت كأن وجود دوحة أيو كم يديها لكن هذا أنا ما وقتها هذه لا أفرتن أما كنت حلبان موشين أيك كأنه موشين كي أيضا الله جش قينا حلبان ندي أن لأن هاي بالحالة دان ومرحلة كلا أن كذا قدومنا نوك هذه إن وزارة دي هي دلنا يردي جوكت إن الأباب ولا اللي يراد حلبان كي موقتها صانو يها يكنو يها يكنو يها موقتها معنا جارة أي سمين ليش ما جرتوا مرجع أنا جا وابا كشقينا يا أركتي ذي دنا برلمان كاس مرجع الله كيان أيان لتجد دونا إن شاء الله تعالى دو إلى يرادو هذا قل هذا شقوينا كقبلني أو ذاتك صاحب بدن والله هذا مني لكن قفكم مرجع الله هذا شيء ده جرو كهر دجا يوحي كله وراكنا السجيا مثلا دلعين بيوسعت دلعين بيوسعت مرجع أنا وحن قبا وح صعدا أنت إيش كدين الطريق ده دبتة أنا وصل الله بنا وما سنت حلبان دي أنك سوق جد منو أرمها عن موشين ك حلبان هذا يك كيني وسير كريمه دي بدأ طبعا وحجري كلام ما المها عن حرير أه أو حلبان هذا أي yeelanayeen gaar ahaan kuwa mucaaradka ah hoteelay ku shireen warbaahintu xogow waxay heshay in habeenadii ugu dambeeyay madaxweynihii hore ee Soomaaliya Sheikh Sharif xilibaana badan gurgiisa ay ku shirsanaayeen arimahaas ma la socotaa maxaa xilligan yani kulamada noocaan oo kale abadin kara sileeda waa mahadsantahay horta kulanka aad tiri madaxweynaha Sheikh Sharif gurigiisu ka socda horta ani war kama hayo لكن سياسيين تدا إنه شيران سياسي سياسي يبغوا إياه يبغى شركنا ما وضع شرعي سنة إنه ميد وضعنا كلاجوا شقينا يو نقوم كرا ما دام ما متقعنا إيشاق عدو دي بدادي عدو جود إنت بقى لنا دات كو سياسيين تا إنه كشرا مرحلة دو دلك كجرا هو شيء واجبة أصارا مرك والله شريا والله جه الله يا حالة دو دلك ما شيء مريسو صابتو وحامقا ما مل جوبل دي الشركة دو مدبدا باقني إلا أغسطس إلا يوليو أيوه باقني أسبابها وباقضي عدو جوده هاي عدو جدي بدس يا الله لطدي ريا محاي ناقب صامي لا بدس يعني يبركة أنت جوجني أقوله هي حكومة دام الدولة أي جارتي واحد بدن على جه الله يا مركا قفك سياسية حقه أولي هاي لكن مركا هذا كل مرات مركا في رصيد مثل هذا هاي شقوين كي مسؤولية الدولة هاي إني قبضته بعد مدة إني أت لجه الله يا دور شوين أو كلا أنسو دوين أو كلا وحياة بس مركا حلقان مركا إن مؤامرات إيو كولا منو عاصل سميه
ما صلاجة ما هبون. أرتا أنا قو ما لوجه الله يقولي ماركة ما بكون شجع يا هذا الشر كدا عاية. ما صاحب بلاس هذا خلو ملاس ولي أكل. ما كوس حسين. ما كوس حسين. صابتو عفيري. ميدان ربع أنا كوس شجع أرتا دار شو. هذا وقت كده لما تجوا صح. ما جرنا إيش أو حنوم لا إنه هذا الدولة ده. سنة كيس دحات. أيام كوجبنا ودارش هذا وقت كده ما دو. لكن واحد بدنا ودارش عن أهين. أي على جشة كيسن كره. حالة أمني قدن كان. شباب ما كقول يسنى كحان أرجع حساد داعش. ما جرنا إيش عدو قال دي بده سوى ملف سنة يا محا إنه واقر شيء سن. واحد بدنا الوصل لك الأخير. أودن كان دلوا. أي أجر. مرك الله بدي مالك شرطة. ما حمان إنك شرايان. الله بدي مالك شرطة وما هين إثيوبيا. لا بركة شبط لوقول فنا. dadku waxa soo lagu sii kala fogaaynaay war wax wanaagsan aan ka shaqeyno hadaan rabno inaan wada socono dabcan waxa jiray hadal dhawaan uu madaxweynuhu jeediyay oo hubka dhigisto oo kale in siyaasiyiinta iyo dadka aan dawladda ahayn hubka laga dhigay marka kulamada waxa la leeyahay inta badan guuxaas iyo tuunadaas ka dhashay bay daba socdaan adigu sidee u aragtaa in xilligan siyaasiyiinta dadka aan dawladda ahayn hubka laga dhigay waa shaab soo ma siyaasiyiinta oo kale qarkood baan anaa siyaasi ma dhihi أنا يقول سياسي ما مقلين وجري لكن ضدك أنا وجري سياسي أهو شعب أهو سركال أيضا أهو حد ربتيد خب ك دولة دوين وشرعية سيني هاي أو هالمال ويا لا متلدي سيقان كسيك سبحان والله هرت مدحينا سؤال صعب عن إن الويدي عد ورجع عد هو كله قد يقعد لكن دل كان عدو أن شباب يوم تقعنا داعش يرجع سان هين ملحة هدي مركب ودك على الفرق قال لي هذا نين سياسي أسرق النفطي سوور دينه هو كان كقاضي هدي علاس مدحينا وكسر نقلين نقلين صح مركا ما لنتاس هدي وحاسو أي دعان شباب كي الباب ده إنه تاجن إن سياسي نفس دي أسرق الدفاع أنا يتارجت الشباب ليلا القرية على جا قاضي حتى وحين قلنا إذا أكلوا فرمي مرق ما دحينا هدي وتاس ولجيري أنا ما أمين سنة تاس ولجيري لكن هدي تاس ولجيري هذا لسه وقصة عن قناعي وعي أكل وصل هذا فرن وعي هاي ودم بنتي محد طبعا مرقعت في رسيد حالة ودم كوكجرو يحيابها السعودة اللي من عنو نوق مدبضاً بعد برلمانك كوجرتي حلال كردون وعد سوق بطي محد كون مغلب محد كتل النساء والله أرتا خير كوالة تمنياها وح خير كا مبا مركز الله شاقال لكن أنا أركتلي لو حيته ورعاي إن لإس أفلقات دي إيو سوشال ميديا إن لإس كعاي إيو دلنا يري ريغا وزيارة دكا شقاي إن حلبانا أما داد مسؤولين لو أدكسد وروا سوء عرقنا فول حمد إيدا إيو دادا سماشي كسو دمانا إيسي مر لباد ووريسي قال لبادو هالكا آنكا بحناحي آنكا جوغنو وآنكا وانتوغنو ودى الشالي ميل قلدان كنا ماتي قلد كيانا قلد كسيحن أو حمانتي شالي اللي سمي يانا كو بيينين واناك آنكو بدلنا هورتا آنوكو مركو غوريس آن ديه لها دل كان دفاعي سا إلى لنتي سا هادو عدو قده هاي هاي هادو عدو دي بده هاي با عدقار هو كفلان مجرتا وده جير يمدنمو إي أنه وقعناها إسايسان أيان كاقا قد بكرنا إدادك سوماليات قلبية دو ولي وداوعي هاي بوقت حقيتانك هل قد داعي وده جيرك يمدنمو ده سوماليات إن الإلالي أيان أنه وقبا ونسور دوين يا عدي عدقارة أولا مجرتو إنه سومالي أيضا عدوه كدفاع عدقار أولا مجرت سومالي أدنى كد حيسا عدقار ودفاعي كرتانا مجرت حكومة ده نكون في اللين مدحوين نكون في اللين برلمان انا كنت في النهايه شعب كصوماليه جود اهان ملك سجو ان انا متقان اشك على واس ندباتي وقوس كستا عد كستا دباتها اوير داوعي نفطوها وحنا كي قد بكرنا كلي وذجر مركا ان اسكدين وحيابا معنا ان الحين وميلاها للف فدي عيالي يرى العقل القصيناي وحبتري مايان مركا ان اصول لابنا حقيقة ضبطها وحيتها وده جير إيه منه إيه نقع معه إسقابسون عد كودني سنة مجرته مركان أقول ثلاثة إذا وحيت هاي خوصاً خوصاً وادو يتحل كان أنك شيء تاس أم بان ماش أن يكسنين أيام كوب جاري كرنا مركان تاس أن أصل الله بنا وحيرة ولا لالكا يسنا عند التريم وما صنت أد يا أد بو أم عتسين هاي كاسنا وحو هاح اللي بان محمد علي عمر عانا نوق وكتر سن بارلمان که گله شعب که فدرال که سومالی او ایگو رمی حال ده سیاست داد ودن که کل مدتی بارلمان که یستد و کل موشین که لگ که نی وسیر کاری مهدی بده حکومت فدرال سومالی حالا بانه ادبار مصد. ادبار مصد. Thank you. انت آن وقت که کل می دونه داوودیال یه دگستیال نباد گلیو. آبک ده بالاس.
ولوگو سمیه هب کیوگو عصر سنا. وحد هد هل میل کو ده هلی کرتا. نمان دگیده دهبشیل گروپ. ادیگو استعمال یا اپلیکیشن کد ده بلاس و دگیر دهراد لوگو سو کردی. کو بیحی کو ایبس کو کایتسو. ده بلاس. هب کوگو عصر سنا. ایاد کو معمولا کرتا لعکت هذا.